جا ولي دنيا ۾ آيا. ليڪن ان کان اڳتي وڌي ڪري هڪڙي ٻي ڳالهه عرض ڪيان ته دنيا ۾ سڀني کان وڏي ۾ وڏا ولي جيڪي هئا اهي صحابه ڪرام هئا. ڪير هئا؟ ڪير هئا؟ ڏاڍي ڏاڍي ڪير هئا؟ آخر تائين آواز اچي ڪير هئا؟ سڀني کان صحابه ڪرام. دنيا ۾ سڀني کان وڏا ولي صحابه ڪرام، ولين کي ولايت ملي آ ته صحابه جي ڪري، ولين کي الله جو قرب مليو آ ته صحابه جي ڪري، ولين کي الله جي محبت نصيب ٿي آ ته صحابه جي ڪري، ڇو جو الله تبارڪ و تعالي جيڪو قرآن موڪليو ان قرآن کي پڙهڻ سان جن ولين ولايت حاصل ڪئي اهو قرآن ٻڌايو، صحابه ڪرام جيڪو قرآن پڙهي ڪري ولي ٿيا اهو قرآن ٻڌايو، صحابه جيڪي نمازون پڙهي ڪري ولي ولي ٿيا اهي نمازون ٻڌايون، صحابه جيڪو دين پڙهي ڪري ولي ولي بڻجا اهو دين ٻڌايو، صحابه ان جي ڪري سڀن ولين جي عزت پنهنجي جڳهه تي، مقام پنهنجي جڳهه تي، مرتبو پنهنجي جڳهه تي، ليڪن سڀني ولين ۾ وڏي ۾ وڏا ولي دنيا ۾ ڪير؟ ڪير؟ صحابه. الله تبارڪ و تعالي صحابه ڪرام رضوان. وسلم تسليما كثيرا كثيرا اما بعد فاعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الا ان لا خوف عليهم ولا هم يحزنون الذين آمنوا وكانوا يتقون. وقال النبي صلى الله تعالى عليه وسلم من عاد لي وليا فقد آذنته بالعرب. صدق الله وبلغنا على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله. میں نے اس کو فلاں جگہ کا کرایہ متعین کیا ہے اور میں نے کہا یہ میرے پاس سامان ہوگا اور میں ہوں گا، اتنا اتنا کرایہ طے ہوا ہے، اور میں اس سے پہلے اجازت لوں گا کہ فلاں بندہ مجھے خط دے رہا ہے، اگر تو اجازت دے گا تو وہ خط لے کر جاؤں گا۔ الذین آمنوا کانوا یتقون، فرمایا ایمان میں کامل ہے، تقوی میں کامل ہے یہ لوگ۔